Başla be. Başla. Ey vay darı çört mü seni? Başla be. Peder Rüyamız ve bu konu mada hotel istirahat. Başla be. Başla be. Ki budu mert ev buda ne haberdi? Meyve mi kal? Çengil o. Ey maştaş benim meyve fırış. Elbette der gari. Tu ki der kap, ye çizi bir kuş bedek gari. Vay be vakti ki bizim nazarı deri kuşu, bizim ete bezarı befendi ben için mi gel? İrtibat berkararı befermayın. Maçtaş be. Ha? Ay dilmacıyan başıma çıkar darı. Hup labut mukad bege pulağım bedi. Çeqap bedek gari? 200,000 tümen. Çeqap behre midi? 80,000 tümen. Elbette gehkayem miyat demi çengil çeng kilo meyve meccanı verim derim miyver. Mesele inist, meyveleri sarı salım bizarı be hesabı sipurdat. Ağa tağı, eğer kar katıbı hup bud, hiç mesele ne bud? 2 kilo meyve meccanı yan pişkişiş vermez mi bu? Benim elinde mozu ki kar katıbı hup neyiz? Kar katıbı hup neyiz? Ne? Muhammed ye pişnat kunem. Pişnat kun bebinim. Pişnatı ben pişnatı ha. Pişnat kun bebinim. Kar katıbı sikke bir şey. Bebu bine. Tam verdar eynin banca. Hup. Cilo derişin dedi çıkar kerde. Ha. Tam verdar o çarkı karim meyve diye tane tapalı bezen. Ben tapalofu çedirip yerim mi der bu çarkı meyve? Tapalof ne? Tapalof. Baba tapalof boğumun diye çidirin onun çelgi imdatı canmış ağırı. Baba tapalof. Baba mi demin bu oyu? Adam adamı tapalofu çaydan yedin oktan sürtüş derler. Beni çözülüp yer mi der bu çelgi? Baba tapalof ne? Parça parça. Ağa takışıma Farsi sohbet ver. Çıra? Beren ki lehçe darı abri menem mi verim? Bir hatır ona her zaman durup bakıdım ne mi verim? Beren ki lehçe darı baba. Bu parça ne mi gen ki? Ha çim mi gen? Mi gen köhne. Maşallah, hodiş lehçe ne darar? Ben lehçe darım. Parçarım gen köhne. Bəli, köhne sünneti təri. Xeyli xo, bəq oluşuma verdər ya köhne benimiz. Xo, benimiz. Benimiz məştək verir meyve fırış, əlbəttə dərqari, bir xəridaran meyve caizə mi dəhə? Bir xəridaran 1000 kilo dər mah yek apartman. Bir xəridaran 500 kilo dər mah yek ötümü bül. Bir xəridaran 300 kilo dər mah yek kilometr eskinaz yek kilo pulu xur. Bir xəridaran 150 kilo madamülü ömr meyve gəndi də ta həddi dildər. Ağa təqi, Ruzgar malı məskərə kədi, todu gətirə malı məskərə. Mən məskərə nəmi kulam, mən qoyubdam inçizarı bəxəndim. من میگم چرا باید وز آقای دلمازیان اینقدر خوب باشیم من تو بدبخ باشیم خدا نکنه من شما آقای تلپاتیان باشیم میدونی آقای تلپاتیان آدمیه که به قول معروف محتکره احتکار میکنه شارلاتان بازی در میاره نمیدونم کلاه برداری میکنه ولی خوب یه چیز اون داره من شما نداره اون چند تا زبان بلده سواد داره من شما زبان بلده مسئله نیست من تو منم چند تا زبان بلدم بابا تو فارسی رو بلد نیستی زرت پرت بکنه زبان بلد من چند تا زبان بلدم مثلا چی بلده من انگلیسی بلدم خوب فارگلیسی بلدم ببخش فارگلیسی چی فارگلیسی همون فارسی دیگه لهجه نداره آلمانی هم بلدم صحبت کن ببین انگلیسی ها ای یس اف کورس نیور مایند گود آفترنون چرک Çörek işi fahmiden, bəqiyyə işi nə fahmiden? Ha. After tomorrow sabah gəl Əli bəyin yanına. Sabah fahmiden, Əli bəyin fahmiden, bəqiyyə işi nə fahmiden? Nə fahmiden? Axtim, paxtim, şaxtim. 5 qrandaşdım, baxtim. İsloşin, misloşin, mizələmində biloş ya. Ha, en rusu bu. Ha. Ağay Dilmaziyan, ruh darim məni, tu nə darim, bəd bəd. Ağa təqiyyə mən höysəli şuxi şəhədən nə darim? این آقای تلپاتیان هم نمید ببینم با من چی کار داره میترسم اون چند کیلو میوه رو چرخم خراب بشه شب نون نداشته باشم ببرم در بختم بخوره ده همینه دیگه چی ده همینه دیگه چی همینه یه نفر پیدا شده که تو زندگیت میخوای یه پیکانسانس ایجاد کنه ما نمیشی نفهمیدم نفهمیدم پیکانسانس یعنی چی؟ ها خارجی ها تو زندگیشون وقتی یه تحول بزرگ ایجاد میشه ببخشین آتقی تحول یعنی چی؟ تحول یعنی چیزی؟ تحول دیگه تحول یعنی چیزی؟ یعنی اینه؟ نه تحول یعنی تحول متحول متحول یعنی چی؟ تحول هم تحول دیگه خب این چی دوتاش یکی شد تحول متحول متحول تحول تحول یعنی تحول یعنی شویدم ریستخ نه بابا تحول یعنی اینجا رو میگن تحول آقا جان صد تومن میخوای بگیری یه دفعه 100,000 تومن بهت میدم آها یه حالت دیگه پیدا میکنه آدم بهش میگن تحول اوکی نیور مایند یسترده تومارو آها خارجی ها تو زندگیشون وقتی یه تحول بزرگ ایجاد میشه بهش میگن رنوسانس
البته چون ما تو بورس پیکانیم میگیم پیکانسانس. از شما چه پینون من به دوچرخه با ژیانسانسشم راضیم جانم. آه تقیب به قول جناب آله من بدبخت بیچاره ذلیل و درمانده باید چیکار کنم که این پیکانسانس تو زندگی منم ایجاد بشه. وسایلت جمع کن بریم ژاپن. بریم ژاپن چیکار کنم؟ میرم اونجا یه سال کار میکنم وضعمون توپ توپ میشه برمیگردم اینجا فوتبال بازی میکنم. مرده حساب تو فکر کرد تو ژاپن به آدم پول مفت میدن؟ نه جانم. باید چون سخت داشته باشه صبح تا شب حماله کنی عملگی بخونی مرده سوزی بخونی تا چند تا یون به تو بدن. یون بده ماشاءالله لهجه نداره که بابا. از اون گذشته من بدبخت از گوش علیل از زندگی ذلیل مگر نشنیده این همه مسافر ایرانی میره ژاپن هر روز زرت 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 لاپورتشو میکنن. مشتای بر لاپورت یعنی چی؟ لاپورت هم یعنی تحول میمونه دیگه. تحول یعنی چی؟ یعنی متحول دیگه، یعنی برمیگرده. آ برمیگرده. خب ما اگر رفتیم ژاپن اگر ما رو برگردوندن نمیگیم که ما رو لاپورت کردن. میگیم چی؟ میگیم ما رو ویتو کردن. ببخشیم ویتو یعنی چی؟ ویتو هم مثل تحول میمونه دیگه. نه آقا تقیه من نمیتونم. چرا؟ آخه میدونی من کلی با مردم حساب کتاب دارم. از اون گذشته خطه با بچه‌لره چیکار کنم؟ آفرین. من تو اگر کارکن باشیم همینجا تو مملکت خودمون با همدین و همزبان خودمون کار میکنیم، نمیریم برای یه مش بیگانه بیگاری و حمال کنیم. میدونستم شغلو میکنیم. میدونستم. تازه هر نفری که میخواد بره ژاپن 800-900 هزار تومان پول میخواد. 800-900 هزار تومان؟ من اگر 800-900 هزار تومان داشتم میدونی چیکار میکردم؟ لابد خود یه دن دارون ترجمه با میکردیم. نه بابا میرفتم یه دن از ماشین قورباغه‌ای هم میخردم. ماشین قورباغه‌ای کدومی؟ من این ماشین قورباغه‌ای این کار دست میمونه. من مدرسه میره کار دستی خواسته ندارم. بابا ماشین میگه کار دستی آقا چرا داد نه؟ سکلیا ها هم بالاده ها ها یوندا یوندا از این ماشین هایی که جدیدن تاخته شده بلکالله. بعدی راننده هاشم اینکه خلبانه میزنن اینجور جست میگنن پشتش میشینن مسافرم سوار نمیکنه. بلکالله از اونا میخردم که بتونم برم بعد از اونا مسافر کشی میکرده باش برو گم شو. میذاشتم آژانس چار قدم میرفت 1000 تومان من میگرفتم. آی گفتی آقا تر صبحی زودم میامده دنبال من منه قشنش سوار میکرده میبرده میدان طربان فروشی. اون چند تا جعبه میونه میذاشته پشت ماشینه میآورده دمی چرخ من پیاده میکرده. این همه من کرایه وانت بار نمیدادم و کمرم نمیشتم. آخ مشتک بر جان میوهاتی که میآوردم هیچ. آی جان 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 بچه هات از مدرسه میآوردم هیچ. وای زده جان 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 آم اون بچه تکلیه همون بلد اخیر دادا. آه خسومو آره شکل سمور آبی میمونی. سماور آبی میمونی؟ نه سمور چیز شکل پنر میمونی. دست ما درد نکن بکره من پنری؟ بابا این تکلیه همون بلد اخیر دادا بیلش میکنی اینجور اینجور آی دادا آزا آزا. وای اون بچه زکلتی میبردم پارک. جان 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 ویل میکردم تو چمنا بچری چیز چمنا بگردی. اصلا میشدم راننده شخصی مشتکبر میوه فروش در قاری. آخه میدونه اون بچه کوچولوی من شیرخوره است. اب نداره شیرخوش کشیم میبرم اونجا عوض میکنیم. باشه هر جو تو راحتی مسئله نیست. بابا تو دیگه کی هستی؟ چرا؟ مشتکبر من تو به هر جون کندن شده یه روز بعد از خجالت زن بچه‌مون بیام بیرون. اون وقت تو حاضر نیستی تو زندگی دیگه ریسک بکنی؟ چرا حاضر نیستم آقا تر؟ تو یه کار خداپسندانه به من بگو من اگر انجام ندادم بزن اینجا زرت و پرت منو بریز بیرون. تو فکر کردی من آرزو ندارم خودم یه مغازه میوه فروشی برای خودم داشته باشم؟ منم آرزو دارم تو این مملکت یه خیش خونه از خودم داشته باشم این همه دنبال خونه اجاره نگردم. منم آرزو دارم دست زن بچه‌مو بگیرم برم مسافرت گردش تفریح. منم آرزو دارم یه دونه ماشین آخرین سه سیستمو ببینم و داشته باشم که ندارم. اصلا لحظه نداری آخرین سه سیستمو ببین بی؟ پس بفرما راکفلر یا اوناسیس میخوای بشی دیگه. اینا که میگه میوه فروش هم؟ بله گاره دسته داره؟ برو بابا اوناسیس کتشالوارشو تکم بده اندازه یکلت پول میریزی. ها کوشالوار فروش ها؟ کشه میبینیشه؟ فوت کنه چسبیده به دیوار کمپرسور باد داره؟ بابا اینجوری کنه مردی. ها رقصه؟ پول داره پول داره. تو به خاطر اینکه به این آرزوها برسی دو را بیشتر نداره. بگو بینم چی؟ رای اول سرت بذار بمیر.
راه دوم هرچی من گفتم گوش بده. راه دوم بهتره. ها چون مردن توش نیست. پس حالا اینجوری چمدانتو ببن که آزمی. آزمی کجا؟ آمریکا. آمریکا. چطوره کی با کدوم پول؟ عین قطار سری سر زرت برد نکن. چطوره کی با کدوم پول پای من؟ نه نه تو چقدر آدم خوبی. بس تو این همه پول داره به من نمیگی؟ مجدک من خوبشینی میرم اونجا معروف میشیم. یعنی میرم اونجا فیلم سریال بازی میکنیم؟ خواهجا بازی میکردم هم اونجا بازی میکردم دیگه. راست میگی. میرم اونجا خواننده میشیم. برو بابا من یه ساعت اینجا مسخره کردی؟ من شهر هیچی من تو میرم اونجا خواننده بشیم. من تو نه صداشو داریم نه سوادشو داریم از اون گذشته سر پیری و مرکه گیری بونا با خوی به همه نه دیگه چون شیر تو شیره و هرته من تو میتونیم خواننده بشیم تو اشکالت میدونی چی؟ چی؟ به خواننده اینجا نگاه کردی که هم صدا دارن هم انسانن هم آب و خاک وطنشونو دوست دارن راست میگی ما مگر راست میگیم میمونه همینجا خواننده میشیم چه جوری؟ چه دنید من بلدم صدا داری؟ ها؟ صدا رو آمان آیا آمان آیا آمان آیا آمان آمان آیا آمان آیا آمان آیا آمان یارم آیا آمان آمان آیا آمان آیا آمان آیا آمان یارم آیا آمان بیدی بی بارم یاری مرارم و بیشلوگی مرد داره دست به ماهواره میزنه آنواز دل میکنه در به در انگار در ترمینال وا کرده بیدیم بیلنم شد خانندگی I'm Lovis Mike Lovis Number One شهن خانم جیغ نکش شیرت خوش میشه بابا من تو باید بینیم امریکا بشینیم پای منگل بشینیم نشه بشیم بعد اینو بخونیم امروز میایم نه بابا فردا میایم امروز میایم نه بابا فردا میایم 15 سال داریم میگیم فردا میایم 15 سال داریم میگیم فردا میایم داشماشو کل باشون و داش باشون و آلا باشون و 15 سال داریم میگیم فردا میاییم 15 سال داریم میگیم فردا میاییم فردا میاییم فردا میاییم دست درد نکنه آقا تر حالا آخر عمر ما رو مخواه ببره پای منگل بشونی تو که اندر اندر نبوده چرا اندر اندر شده مشتک بر تو پای منگل نشین من میشینم خب فقط تو شیشف ما آرایشگاه نرو برای چی؟ آه مهم میشم اینجاست برای چی؟ ها؟ شوی 71 دیدی؟ برا بابا من شوی 70ش هم ندیدم آقا شوی 71 ندیدی؟ نه خاک تو سر در تمتون عقبی چون ندیدم؟ ده اگر شوی 71 میدیدی میفهمیدی هرچی گره گره کرو کتله سیبیل از بناگوش در رفته با ایکلای 200 کیلوی ناقص الخلقه جدیدن هم همه دنبست بشدن شدن خواننده پس تو چرا میخوای آخر عمر ما رو بدنام کنی؟ نه بدنام نمیخوام بکنم ما میخوام بریم آمریکا ادای دو نفره در بیاریم که تازگی از هم دیگه جدا شدن یعنی از هم طلاق گرفتن؟ نه بچه‌دار نمیشدن خب میگم که برن جوابیت دعا بنویسن نه بابا جان ببین شیشب ما آرشکان داری خب بعد مواد بلند میشه این جنگل آمازون میشه بعد زیر ابرو برداریم بعد توالت بکنیم بعد چون دو نفر هستیم یه اسم هنری برای جفتمون باید انتخاب کنیم نه من اسمم عوض نمیکنم مگر اکبر یا تقی چشه؟ بابا جان اکبر تقی اینجا خوب اونجا خوب نیست یه اسمی باید انتخاب کنیم که دهن پرکن باشه یعنی هنری باشه هنری باشه آه پیدا کردم گوریل انگوری نه بابا به اسم ما نمیخوره اینا نمیخوره؟ چیز تام و جری تام و جری هم نمیخوره نمیخوره اکتیو اکتیو؟ ما رو با رادیو اکتیو عوضی میگیرن نه بابا جان اکیش از اکبر تیپش از تغییر آه این میخوره خیلی خوب من الان یه سری وسایل آماده کردم برم بیارم اون وقت دوتا اینجا باید تمرین کنیم هفته دیگه باید بریم آمریکا هفته دیگه میری؟ بله وسایل مسائل آماده همه چی؟ پاسپورت گرفتم
نفهمیدم پاسپورت یعنی چی؟ پاسپورت هم چی اسکی میزنن اجازه میدن میری؟ آبروی منو برد. میخوای بری آمریکا هنوز بلد نیست حرف بزنی. به اون پاسپورت نمیگن که. بعد چی میگن؟ به اون میگن داشپورت. لابد به پیتزا یا چیز دیگه میگن. اون پیتزا نیست، به اون میگن دیزل، دیزل، دیزل میزنن. من برم این وسایل بردارم بیارم. بابا راست راست میخوای بری؟ بله. تو زن بچه چی بخوری آخه؟ میوه‌ها رو میخورن. بلکه میوه‌ن خور چی بخوره؟ باید چرخ تارتو بخورن. لابد آخرتن باید دیل خوره بخورن. آره مسکره باز در آورد ما رو یا بیا بابا چی؟ اونا چی؟ اونا چی؟ اینا این مال آقای دیلمازیانه که بعض وقتا بال ماسک میره اینا رو میذاره سرش. حالا باید چی کار کنه؟ شما باید بذاره سرت. اده اون نده سر بابا جان باید بذاره سرت حرف نزن. میزان پله شده؟ آره. خوشگل میشی؟ شکل مدونا شده. من ماتیک بزنم؟ ماتیک بزنی؟ میگم که خوار یه ذره از ماتیکتم برای من میگردم. ایوا خوار من حساسیت دارم. میداد بکشم. ایوای بغرف ماما لولو وای دادا چی شد؟ تغییر چرا پشت رو شد ده دماغ کوهی داده اینا پاچی ها شدی عوضه گذاشتم این اختت کچر شدی بودو بریم الان خواستگارم میان دنبالمون من ناخونم رو مولکول فونکول بخونم مولکول چیه؟ میخوام سوغم بزنم چرا؟ آخه نازمدم میخواد بیاد بریم با هم سینما ای وای نامزدم داری؟ بله نامزده چی کاره؟ مهندسه مهندسه کجاست؟ میدون ترابار فروش هم ماله میکنه منم نامزد دارم نامزده چی کاره؟ دهتره دختره چی؟ نیم تخمین دازه ای وای خواهر تو باید ما دنبست بشه نه من اینجور خود میخوام یک کلیپس بزنم اینجا کلیپ ندارم نه اینا رو در کاکولات ریختی بیرون خواهر من راحت دارم رفتم موام مصری کردم من میخوام یه هدبندم ببندم اینجا ندارم خب هر کاری من کردم همون کارو بکنم باش. خب باش. تو همین خط خب بریم آقا برو اقتصادی نداره چرا؟ وقتی برنامه بینندش جاسوس قطع کنید روید آجای خجالته خجالت بکش تبلیغات نکن فکر میکنه اونجا یه مش میوه فروش اومده اینجا خواننده شدیم اونا چی رفتن باید چی بودن؟ اونا چیز بودن بنا بودن میمون قصد آقا جان هر کاری کردم همون کاری بکن وسط برنامه تبلیغ نکن خب؟ برا بریم بفرما این یعنی چی؟ کار چیست اینا؟ با یک بار خوردن برای همیشه مسموم میشه آقا جان لابا تو پول گرفتی تبلیغ میکنی هنو نداده قراره بیارم بیدم آقا جان این قشنگ بود همون لبو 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 دا کسی نمیدونه چی میگی فکر میکنه خارجی میخونه آره دیگه حالا ترانه دوم هرچی من گفتم تو هم همینه بگو باش ای کلک ای کلک ای کلک و ای کلک خب باش بریم بریم یک دو سه
اول من بعدم تو. اول تو دوم من. بله. ای جلک من اول تو. اول من بعدم تو. اول شما بعدم من. ای جلک بابا خودت میگی بعدم من. اول من بعدم تو. اول من بعدم تو. اول من. اول شما بگی. شما نگو. من نگو. من. برم برو. ای چلک ای چلک ای چلک و ای چلک ای چلک ای چلک ای چلک و ای چلک تو خوشگل ناز منی ای چلک تو اردک و گاز منی ای چلک تو خر دم دراز منی خر دم دراز توش نداشته چرا نداشتیم ننوشته تو شعر ننوشته بود شعر نداشتیم نه خیلی خوب برو بریم ای کلک ای کلک تو خوشگل ناز منی ای کلک تو خر دو نداشت تو خوشگل ناز منی ای کلک تو گربقه سرد منی ای کلک تو خوشگلی بلایی خاک بر سرت خدایی ای کلک خاک بر سرت نداشتیم ما چرا تو شعر نوشتی مال من ننوشتم مال تو نوشتی مال تو پاک شده بله میریم تو خوشگلی بلای خواه بر سرت خجای میخوام که آب گوش بار کنی نون ندارم گوش ندارم چکار کن سکینه دای دادی نای نای لا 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 نا گلم نا نادم نا ننم نا لا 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 بس رو بس رو بس رو بسم به درد این کار نمیخوره بابا جو من احتن از تو جدا میشم میرم تنهایی کنسرت میذارم راست راستی کارت هم میگیره ماشالله توپل مپل نیستی که هست خوشگل مشکل نیستی که هست سرخ و سفید نیستی که هست ادا او من اکبرم او به درد این کار نمیخور آقا جم اصلا بایده نداره میگم آقا تقی من شما خجالت نمیکنیم این کار داره میکنیم بابا جم من این کار کردم در سبرت باشه برای بعضی از جوانا نرن تقلید کنن از این بیماری های نااصل بس در حقیقت نمیخواست بره آمریکا خواننده بشه بابا کی ماله میبره آمریکا من این کارو کردم سرت گرم بشه آقای دلماجیان بیاد وقتی هم که آقای دلماجیان بیاد الان بیاد میگه تقی میگم کوفت تقی درد تقی ورم تقی زهر مار تقی الهی درد و بلای تقی بخوره تو کاسه سر آقای دلماجیان الهی درد و بلام بخوره تو کاسه سر دل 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 اومد دل دل اومد خاک برسن کتایی در بزن بیا تو حجابمون رو رعایت کنی تربیت سلام از کرد همینجوری هرت میای تو این چه مسخره بازیه برای خودتان درست کردی ها نگاه کن درست شکل گوریل شده نگاه ما الگو هستیم نه ما دو تا بوتیم الگو چه در بدر بوت چیه این مزخرفات چیه ها آقای قاطرچیا زهر مار آقای قاطرچیا ما دوتا داشتیم اینجا ترمیم میشهدیم چی بریم لوس آنجلوس اونجا کنسرت بذاریم پولدار بشیم بیایم بدهی شما رو داخل پر کنیم شما حد دوست تو که میترسی حرف بزنی خفشو آقا تقیه چرا موهات اونجلوندرو میکنی این مدل رپه برین دست از این مسخره بازی ما دارین برین سر و باد خودت درست کنین الان یک نفر وارد اینجا فکر کنه چه دیوانه خانه است دیوانه خانه است واقعا دیوان یعنی چه یعنی تو خوشگلی بلای خاک بر سرت کوتای سکینه تا نگزنا تقی بیا برو به کارت برس پندره دن داشگله رای بر با بر با خمار گذن یاشگله های بر با بر با سن ملور سلام سوالشو من یا برو به کارت به زلیل مرده این چه ریخت قیافه ایه اپارد سلام بابا پیروز مویدون خجالت نمی کشینه تو خوش گلی بلای خاک بر سرت کجایی واقعا گهه خجالت نمی کشیم کجا داری نگاه میکنی؟ با تو هستم با این هیکل قناف دویز کلوی باست اینجا داری گره کمر میدی ها؟ کجا رو نگاه میکنی؟ آسمان چه رنگی؟ کی گفت آسمان چه رنگ است که داری دخالت در رای میکنی تو؟ بیدی شنم زنی مونده ها دفع میدم این چه مسخره بازیه؟ من به صندل توهین نمیدونم درست بشین چشم
در با در رفت پدر من در آوردن. یا الله آفرما. ای کلک ای وقتی که عشق جناب علی را در آوردم بعدم واسه اینجا بگو ای کلک. ها پولمو میخوام. بله پولمو میخوام. پونه خانم خوبه دست شما رو میبوسه الحمدلله سلامت باشه. گفتم پول من نمیخوام. منم عرض کردم پونه خانم خوبه دست شما رو میبوسه چرا داد میزنه. وای پونه بها اذیت میکنه آقا خدا رو خوش نمیاد. اه آقا درست نیست این پیره مرد عذاب میده. اه دلت میسوزد جناب علی به این دوست عزیز شفیقت بفرما پول من نمیخوام. پول؟ ها حرفی که بوی خون توش باشه من دخالت نمیکنم. آفرین آقا تقی هرگز وارد خون نشو. نفهمیدم نفهمیدم هر چی که تقی میگوید میشنوی ولی هر چی که من میگویم نمیشنوی. ها بابا جان کره کرم نیست که هر چیزی به صلاحش نباشه نمیشنوی. مثلا ببین تو خوش یا نیم بلای خبر سر اینش زلیل مرده دیر بده پس اینطور نمیشنود. یک بلایی به سرش بیارم به مرگ عزیزی خودش ها تمام مرغان آسمان به حالش دایره دمک بزنه. اوه مرغان کنسرت گذاشته. دست بردار تقیی؟ آهای قاطر چی ها؟ زهرمار دستم به امینه چی روات و چی خاکی سر من بخواد بریزی؟ الان به تو میگویم یادت باشد بابت 200,000 تومان 500,000 تومان از تو سفته دارم. وقتی که سفته های جناب علی رو گذاشتم اجرا پدرت در آوردم معلوم میشود چه خاکی میریزم به سر. وای دده وای دده یو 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 ای کلک یو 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 ای کلک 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 یو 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 ای مرز ای کلک ای درد بی درمان ای کلک یو یو ها یو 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 ای یار آقا تو شعر گریا میکنی این شما دلگریه کردن هست؟ شوی 72 اون تقی دست از این مسخره بازیه برداره. آقا برمز تو پولت هم گرفته به ثروتت اضافه شد. ها بعد بخ $100 بیشتر نمیتون اون دنیا ببره. جناب علی بفرما چرا نمیتوانم ببرم؟ اسرائیل جبتو میزنه. یعنی چی؟ نه مامورای مرزی جهنم مانع میشن. چرا؟ تازه $100 هم که میبره میبرن اداره فاضلاب جهنم. ها تا بزنم پدرت در بیارم بندازن تو فاضلاب جهنم بو گندت جهنم نگیری. تقی مواظب حرف زدن تو باش. و ایلا از اینجا اخراجت میکنم در بدر زلیل مرده. خفشو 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 باش چشم منه در بدر خفشو دیگه. آهای قاطر چیه آهای قاطر چیه اون بنده خدا هر رو بعدی نبیدنه که منظورشون که شما به من رحم کنه. راست میگه آقا رحم کن یه جورو باش کنار بیا. خیلی خب بیا اینجا من با تو کار دارم. ببین پسر جان تو برو باش خوب هر چی که من میگویم خوب گوش کند منم باشی جور کنر میام. باشه باشه ببینم. باشه باشه چون گرفتار میشودم از دست این آقا گوشتو بیار چکار کردیم این مرد میگه مرد یه جور با من کنار بیار منم باید کنار میام. قبول کرد. خیلی خوب جناب علی هم برو به کارت بره. آره تو خوش گلی بلای خاطر سر از حق ربست به بار آمدی. خوب گوشتو باز کنم این چی دارم میگم. چرا داد میدنه فکر کرده با آدمی چار دارم این یواشتر هم بزن گوشم میشنده. ساکت باش زلیل مرده در بدر خفشو خفشو خفشو. چشم ارتباط برقرار. اگر کاری را که برای تو معول میکنم به نحو احسن انجام بدی یک ماه بهره پول من نمیخوام. اختار این 8,000 تومان. ساکت باش زلیل مرده در بدر خفشو خفشو خفشو. در ضمن یک انعام عالی هم پیش من داری. فوراً بگین جنسا رو بکی و در کدام آن تحویل بدم. نفهمیدم نفهمیدم پس جناب علی تو کار جنس هم هستی من نمیدانستم. ها جناب علی بفرمایی که در کار جنس نیست. بعضی ها تو کار دست دوم هم. بعضی ها آکبن میخرن. بعضی ها زیر خاکی میخرن. بعضی ها زیر آبی میخرن. هم ردفا من بدبخت بیچارم تو چهار راه سید اسماعیل تو بازار مشتری کار میکنیم تو خط مرزم نیست. خفشو زنی خفشو خفشو خفشو. با چی بودی؟ با خودم بودم خواستم به شما کمک کنم زیاد حرف ندن. ببین مشتکبر من میخواهم یک کار کارگاهی به تو واگذار کنم. یعنی در واقع از تو یک کارگاه بسازم. آقای تلپاتیا زهرمار من که زمین ندم شما میخواهم داخل اون کارگاه بسازم. خفشو خفشو خفشو. با خودم بودم. تو از همین امروز عازم یک مأموریت سری هستی.
بله؟ ارتشه سری. بله؟ ستوان کولومبو. فهمیدم. آگاه کار کساگه. بیشون مطلب بازی یعنی چی؟ خرشو! با خودم بودم. خوشحالم که به وظیفه خود آشنایی داری. ببین مشتک باید خوب گوشاتو باز کن. ببین چی دارم میگم. باید نگی گوش من سنگین بود و نمیدم حواس پرتی داشتم و فراموش کردم. بفرمایید. بگم؟ بله. درست گوش کن باز. بله. تو خودت خوب میدانی مهندس جمشید شوهر خار بنده داخل کوچه می نشیند که جناب علی سرام کوچه چیاری؟ سوپر میوه. بله. البته به قول تقی گفتنی همیشه در گاری. بله. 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 مولو شدیدا با مهندس دعوا کرد. بله. و چند وقتی هست به حالت ببخشید. ارتباط برقرار. چشم من میای تو واسه یه طرف. چشم. ها. و چند وقتی هست به حالت قرار آماده منزل بنده. بله. تو باید بروی زود تون سری گزارش لازمه رو جمع‌آوری کنی، یعنی تحقیق کنی ببینی چه کاسه‌ای زیر نیم کاسه است، آیا دست زنی پای زنی در وسط است یا به خاطر اخلاق نسل ملوک است که کاسه صبر مهندس لبریز شده و میخواهد او را طلاق بدهد. قبل از اینکه مهندس اقدام به این جنایت بکند تو باید سریعا گزارش به من بدهی و من در مقابل مهندس چه کنم؟ جد جبهه گیری کنم. فهمیده قربان؟ بله بله. شما فورا برو و شکایت کن. چرا کنم؟ شکایت؟ جهده من تونه شما تو بینید؟ شد گفتی آخه احمق دیوانه، اگر شکایت کنم مهندس ملوک را طلاق میدهد، در آن صورت مگر اسرائیل ملوک را بگیرد؟ پس در این صورت اشبر میوفروش معروف به آگاهکار کاساگرد میرود به سوی یک ماموریت درام خانوادگی. چرا طلاق؟ باریک الله. چرا طلاق؟ آفرین. چرا طلاق؟ احسن. مرحبا. آشتی آشتی قربان آشتی. خمزو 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 یک میلیون دفعه خمزو. این دفعه با تو بودم خمزو. سه طلاق سه طلاق سه طلاق. اکبر میوفروش معروف آگاهکار کاساگر سوار موتور ترل زرت روشن فرکر. آخ الهی که بری بر نگردی گردنت بشکن ایشالله. بالاخره من حاوی میشه. بله؟ یه جایی بگیر واردم گرد باید بر من بفهمونم. بله معلوم است. یه بارد تو ببینم دستی کمی هم ندار اینجا. بله تو ایدیل ما چی هم به دادم برد؟ چی شده؟ تو بکن کن آقا چیزه برکنر برکنر بینم عزیز من چه تو بقیم زده قربان تو بقیم دایی پدر جان اینجا دارول ترجمه است نه دارول وکاله اینجا رو با سر من داری خراب بکنی. بله بله منم همینه میخواستم سب کن بینم چی شده برمان. بسه آمادش کنم بعدن. آقا جان بنده مالک پور هستم، ایشون مستجر زاده. ایشان مستجر شما؟ بله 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 مستجر یکی از آپارتمانای بنده است. بله. از روزی که رفتم گفتم 1000 تومن کریر اضافه کن، جوری صحبت میکنی که من حالیم نمیشه. همین همین آقا. این داد فریاد دارد؟ نداره. چنان فریاد میکنی که پرده گوش من داری پاره میکنی با این کم بوده پزشک. بله بله صاحب کمینم. آقا جان شما بفرما چی شد قربان؟ ای فوردیلی میزردی اکملا مخردی لا مسافر تو پپی. بله متوجه شدین؟ آقای مالک پور؟ بله. قربان تو برم الهی ایشان چه فرمودن؟ خب اگه حالی میشد که اینجا نمی آوردم ایشان. آقا جان موضوع مرگ و زندگیه، موضوع حیاتی قربون شکله. خیلی خب داد نزن داد نزن پدر منو در آوردی. آقای مستجر زاده عزیز من میشه باید یه خورده شمرده تر صحبت کنی من بفهمم؟ اسما جان بفرمایید اسما جانش منو کشته آقا، بگید تکرار نکنه اعصاب بنده خورد میشه آقا. پدر جان این مشکل شماست، من چی کنم؟ بذار کار من انجام بدم. بفرما ای فوردیلی میزردی گو اکمل اردی مفردی سفا پرتو. بله اسما جان اکمل دلزه اکلی مردی مفردی شما کچو امپلا امپلا مخردی لسفردی شما تو اپر دیستا مکرده سفرده دیلی اکرده مسلا آقای مالک پور قربانه تو برم الهی چه بلایی به سر این بدبخت آوردی که منه در خفه میکنن؟ این از کدام تیمارستان آوردی؟ قربون شکل از تیمارستان چیه؟ از آپارتمان های نازنینم آوردن. خیلی خوب سب کن آقای مستجر زده. بس مجرد عزیز من قربان تو برم، من گفتم شمرده تر بگو من بفهمم. اون کرده بفرمایید این اون کرده شم مثل اسمجه آقا، بگید تکرار نکنه از اونجا تا اینجا اون کرده اسمجه گشته من آقا. آقای مالک پور این دفعه بخوای دخالت به کار من بکنی یا کار تو رو انجام نمیدم. بفرمم او کلمه مردی خفرسه تو مگه نفهمیدم اوش پردیل مردی چکا؟ یعنی چه؟ فیلتر ملردی سمده اوگلی اخه مرده آسفیلی مرده که چون امپلی دیرده ما اردی پفرده لسرده که تو چون اخه مرده لسرده پردی چی؟
Bak hadi lan oturay. Hadi hadi hadi. Hadi hadi hadi. Ya bari kanar divane. Hacı leklek ibliğin biraz. Derbeder engar ki dere istat işyeni mi zemet? İn kulas ne lavaşak? Oku belki ne zemet eka? Ama cenine çı balayı basarı ne vurdu? Zalil vurdun bana hiç kutak mı zene? Bana mı hali mi diyeceğim? Mekme kutak vuran vur ben. Bale, bale, bale. Aga yi müstecir zade. Azizim ben. Az adam hoş tipim misli şuma bayid az asabaniyet kurban. شنن صحبت کنین که من بفهمم یه خورده به روحیه خود مسلط باشین همچین با لبخند صحبت کنم من بدنم چی میگه قربان ملکزه خیلی خوب بگو بینم ایش در دیمی لیزی که او پیر دیمی لیزی چکر تیسا تو لون بر تیسا لون بر تیسا خیر دیل مزارده او تو بیر لیزی زیتا ما کن یه مر تیسا لفیت تو کشه که دیتا دیمی تیسا با تو بگردی کلا ببند شما بنده تامین جانی ندارم دست نزن پدر جان دست نزن پدر من دارو بردی یه مردی سپه بیدی شاقا یه مخیر دیزم بردی که برای لالا لالا بیدی بسما زهر مرد در بدر مدین چه بیالون بدن بیدیش بیدیش از دست اون دوتا دیوان خلاشم گیره اینا افتادم زهر مرد مورچه خر زلیل برده این سیم تلفون نم کارانی در این خوری آقا جانی کی بردی؟ اشکل اگر بله؟ اشکل برده زم اشکل چیه؟ اینج بردی لیمسی بردو خمردی مکت چکردو اوزواری لیمردی سنده و مردی فاسده چکردو لیمردی خشار دیمه فرده زمارتا چکردو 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 ای مرد ای درده بی درمان ای یارغان زلیل مرده این گوشت است نه بوتونر و در این گلر میندازی سراخ بکنی خیلی برسر این از هندوستان برگشت خورده است برو بینیش این فیدر ملاسر ده مکسفا آقای مالک پور قربان تو برم بنده به تمام زبانهای مرده و زنده دنیا آشنایی دارم همه جور زبان دیده و شنیده بودم الا این یدانه زبان والا بنده هم همه جور مستجر دیده بودم الا این نمونه شو یه فکری با حالم بکنم خلاصه این مطلب را به شما بگویم کاری از دست بنده ساخته نیست دستم این ای خدا زلیلت کند شلوار منو بگیری یا گوش پای منو میکنی حالا پای شما به جهنم من چه خاکی به سرم بریزم خاک کاهو بله میگم میگم یه فکری به نظر من رسید جدی میفرمایی عزیزی شما به خدا میگم که چطور این مشتقی خود من صدا کنم شاید ایشان بتواند مشکلی شما را حل کنه مشتقی معاونتونه نه خیر قربان مستخدم بنده برو آقا خجالت نمیکشی خودت مسخره کردی یا بنده رو مسخره گیر آوردی یعنی چه با این همه علم تو معلومات تو نتونستی زبون اینا حالی من کنی اون موقع یه مستخته ای پدر جان انقدر خرس نخور میتیری کیا یه ذره با مؤدبانه باشین آقا شما یک دقیقه دندان رو جیگر بزن ببین میشود یا نه اسما جان زهر مارا جان دردی بی درمان جان این اسما جان تو منم هلاک کرد اختم بری نه بر تیم مرده که چپر تو بینیش خاک بزن سلاش کن بیاد ببینیم هندی هم اینجور صحبت نمی کنه فلفل خوردی؟ نمی کنم سرت میگه بگی بلا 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 مشتقی مشتقی جان بله کوچه قربان؟ بله آقا بله. تیابان نبا پور قربان؟ الحمدلله. تقی جان؟ بله. میگم این آقای مالک پور. بنده مالک پور هستم آقا. خب به من چه مربوطه؟ بله بله. بله. بله این آقای مالک پور. بله این آقای. بنده رو میفرمایم. بنده مالک پور هستم آقا. خب باش به من چه؟ چی گیر من میام منم همین نمیگم بله بله بنده مالک پور هستم آقا من به این بیریختی گفتم آقا ساکت بشی تربیت ای مارمالک تکام بخوری میدم بیخورته بله. بله این آقای مالک پور این آقای مالک دیگه چی چرا به هم اشاره میکنی؟ به من راهنما میزنه بابا چی راهنما میزنه تقی جان؟ آقا تقی بنده مالک پور هستم آقا بنده مشتری هم آقا فهمیدم بان آقا جان قربان تو برم وسایل منه بفا تقی جان عزیزم دیگه اینو نزنیم
این در با در که میزن اینجا تکام میکنه دا این گاهی که تریده هیجر خیلی چرخ هست نگه کنید ها نیا سردت بابا سرما خوردی پتو بیارم برا بشین بعد از این نوبت شماست بشین بابا جان بشین نیش بله این آقای مالک پول قبلا دونده بوده دونده نیستم آقا مالک پول هستم آقا فهمیدم دیگه زلیل مرده اینه تن اینه هون تنور تفتنی میمانه دیدم هی میچسبند اینه نگار چیه بابا سیبیری اومدی پتو بیارم بشین بابا جان بعد از این نوبت شماست بشین چرا فشارش اومده پایین آقا تقی جان قربان تو برم بذار حرف من بزن حرف تو بزن این آقای مالک پور ها بله حرف بزنه بله کاری نداری دیگه نخیر خب الحمدلله خدا بشون این آقای مالک پور آقای مستجیر زاده را آورده اینجا خدمت شما بگم که شما بله بنده مالک پور هستم ایشون آوردمش اینجا چی شد تقی نمار دار بینم خب باید چه کنیم بیا اینه شما آورده اینجا بله اینو آورده اینجا بله جای من کار بکنی نه چجوری بوش دارد کبول کرد چرا این کار کرد نه چرا من به شما تزول میکردم چرا این کار چرا الان باید سرزال من برام کتاکار کن چرا آقا تقی اشتباه میکنی قربان تو برم تو بذار حرف سرتو شونه نکن پیشین دیگه زرافه این دفعه اونا نرمه این میاد تو سرتا آقا تقی قربان تو برم بذار حرف منو بزنم بعد تو ماسکت رو با چسبم با هم بزن عزیز جان این نایمد اینجا کار کنه این برای کار دیگه اومده بدبخت این آقای مالک پور رفته در خانه این آقای مستجر زاده بله گفته آقای مستجر زاده
بابت اجاره خانه این برج 1000 تومان باید اضافه کنی. این ننه مرده تا این جمله رو شنیده زبان مادری را فراموش کرده که هیچ چنان صحبتی میکند. نه من میفهمم نه این اینی که تو رو صدا کردیم شاید تو بتوانی مشکل ما را حل کنی. ایوا شما اینو نه آوردین چه کار کنه؟ نه بابا جون اگه کاری هست وایستم انجام بدم. موقعش مال من تو هم من؟ نه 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 اشتباه شد ببخشید. شما صاحبخانه ایشونی؟ بله بنده مالکپور هستم. شما رفته به این آقا گفته که 1000 تومان بذار رو کرایه خانه؟ بله بله بله. چرا؟ نه چرا؟ آه از کجا بیاریم بدبخت؟ نه از کجا بیاریم؟ آقای عزیز ایشون طوری حرف میزنه که ایش کدوم شما نفهمیدین چی میگه. بله بله بله. خب من از کجا بفهمم این چی میگه؟ منم همین نمیگم آقا. شما خیلی غلط میخونه میگه. بشین. نه وای وای 400 کیلو رو بل میکنه رو صندلی. پفک نمکی نشین آقا جان. نشین. یواش یواش میشین. نشین بادم جان دلمه. یه ذره با مؤدبانه اینجا باشین آقا. آقای عزیز دالون ترجمه است اینجا مثل که چه جوری من اینو ترجمه کنم آخه؟ پدر جان من کلی تعریف تو رو کردم این افواه چه میزنی؟ مسئله نیست من چون مترجم نیستم ادعایم ندارم. بله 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 باش صحبت میکنم. اگر صحبتش متوجه شدم بله بله شما رو صاحب توجه میکنم. بله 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 خواهش میکنم. آقای عزیز جمله جمله شمرده شمرده کلمه کلمه به من میگو. من اگر متوجه شدم من ترجمه کنم. بله اسما جا این اسما جا مالا کنش چیه تره؟ وای داده اسما جا خیلی مهمه ها. مرگه من چون این توپولا رو نزا بره چی هست؟ چی هست؟ آقا کلمه کلمه شمرده شمرده به من بگو من ترجمه کنم. این کده این کده ای وای دیگه چیه؟ بیا اینجا بابا بیا. ارکزه جنایته. آی اما قتل هست. خیلی مهم تر از اسمت هست. چی هست دقیقی جان؟ تو مواظب این توپوله باش. چشم آه یالله یه کلمه یه کلمه بگو من ترجمه کنم برای اسمت هم استابی ایشتونه ای خور دیلی میجه که اوف مر دیلی سمت دو بابخ استابی ایشتونه ای مرد سینه چه جو جو ایده ده بابخ ایشتونه مرده منی ده به بابخ ایشتون من مرده منه بابخ لما خردسو لما خردسو بابا استابی اشتونه این اسمجا این اسمجا این اسمجا چی گفت تقیی فهمیدی؟ چرا؟ خدا رو خوش میاد. چی شده بابا جان؟ چرا این کار که پف برود میاد؟ چی شده عزیز؟ تو چرا میترسی؟ آه اینو محکم نگرش دار نظر تکم بخونه. تو چرا تکم بخونه؟ بابا اتصالی داره دیگه قربان. پاپ چی شده بابا؟ چی شده؟ چی گفتم اگر؟ بدبخ رفته سیراب شیردون خریده آورده خونه بخوره آقا و رفته از توی افتانش دوزیده خورده. این دوزیده خورده آقا؟ این شکم گنده پاپ بدن میاد اسمش نیا بقیه بگو آقا ایدم قضی ای خیخی مرده میگه ام قضی شما بشین. بله ام قضی بشین. ام قضی یعنی چی فقی؟ ایدم قضی بعدم میگم بله ده ابل عطر ده ابل عطر از مجا ابل عطر تعال لو مردی زمه گو ایش مردی لپرسه تو ام پلاد افتاب لگن ام پلاد افتاب لگن از مجا تو هیچ دیکشنری پیدا نمیشی. دبل ها ها این اسپاجا خجالتم خوب چیزیه. چی شده بابا جان؟ خدا رو خوش میاد. چی شده عزیزم؟ بعد من رفته قضا درست کنه تمام سرمزون رو فاش آقا برداشته قایم کردی. آقا مجبور شده رفته تو لگن بگم بگو میدم ها باقلا قاطق تو لگن درست کرده. آخه تو لگن بقیه شی بگو آقا ای با یادم رفت پو ایدم قضی ایت فیلم مرده زکا میگه هم قضا چیخل بشی ایت چیخل افهمیدم این علقه زی چیه هم بعدم میگم هم قضی فقط بگو بمانه بعدم میگم اشنا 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 اما ماده لو بردیلی مگه اوف مردی عدو وردی زی ملتی که توش مرزی که الارش چی؟ اسم جان اینجا اسم جان چی بگو جانم جان مادرت اینی الان که گفتی یه بار دیگه تکرار کن. من خودم نفهمیدم چی گفتی. منم نفهمیدم آسمجا یعنی اینن بگو آسمجا تو بمیری یه کلمه کم بشه زیاد بشه کشتم ات اینجا آسمجا آیان خانم شما هم دقت کنید ایشنا ایشنا
omo morde. Omo morde. Asmaca, li parti miliseto, ukla merdi, aper dilişi, merdi seferdi golda mari de lare dize. En avvalış bu. Ne? Aha! İşne omo morde. Asmaca! İl! Asmaca! Ay vaaay! Şiye tabi. Bak bak raftı şuna tokma mor karıdı. Ağa raftı nesbira şuna tokma mor karı azın girifti raftı kapıdan uç çüçek konu. Ora ağa! Hecalet öce! Vay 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 vay! Kıdan seni ne kule bıka çüçek işi var bunu? Eyvay pof yadam lan pof! Hecalet öçeş ağa! Bir tam kızı, bir tam kızı, kus kesi marda da zırtı zırt. Tam kızı zırtı zırt ne kumbişi? E paşanın baban tuvalin bu konu, tut çizdi de bir git. Anne! Pekarayla kadarım yara. Anne tutmuşsun ya! Hadi tut şu işe darı vurdu ya. Tutmuşsun ya baba. Şiş. Hadi, asmaca. Ufle merdişi. Ufle merdişi. Ardi pillama kutu. Uşter de la mazir tipe kolu mazik işi. Atmadıla. Üç tane mazik girifti çıkar gelbi. Lüba paşa. Lüba paşa. Dur işke ezmırdı. Uş yüreke. Pırtlasıyla. Akı mertiyle pardesi. Akı be, ağabey kaldı be. Amba da. İyi. Asmaca, amba da. Hicalet be ki. Şişede babacan. Bilin mavi makyaraya kimi dem. Hiç cibayet mayı ye de ben basaj lambada belaksem. İl lambada belaksem. İko mertiyle sabato. Hayır. Lüperdi ben. İdam kızı. Hırtı bakırtı zırtı sabah. Ben kızı kastamış bir şey. Babamın ne familya mı namı kızı? Siz de merdi. Bu kile merdi şu babamın. Le baba parti sabahladı. Namı ne? Lohır diye. Baba kamidandı ki. Açma sen. Ama ben zabanını müdüle. Ciddi. Zabanını gelin rahat bir şey yap gelip. Korlu bir şekilde peşen. Harcı işe kaldı. İn zabanı her kim kadar yap bir kere ihtiyaç bir harc nedir? Ya ne için? İhtiyaç bir rahm ve murubat ve insaniyat darı ki fakat tu nedir? Darım aga. Ne darı? Darım aga. Eğer daştı kere kanatı kem bir kere befemin için mi gelin? Yani ben kere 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 harfa şahin bir şey. Bale. Şunu var nasıl yiyeyim? Bale. Ağacım, in borca, mesle borca edin. Yağmur da ezar tutmak kere yere bedir. خوب دستیت درد نکنه آقای مالک بود آقای مالک شد آره آقا خروسه هی به من چی بگفتیم آقایی نمیشد جانم منو ماشته نکن خوب آقای مالک بود من به شما التماس میکردم میگفتم قربونت برم عزیز من ماهی 12,000 تومان حقوقمه خوب اگه قرار باشه ماهی 11,000 تومان بابت اجاره به شما بدم خب با 1,000 تومن بقیه چطور میتونم زندگی کنم؟ هر چی میگفتم شما نمیفهمیدید. خب اون مشکل شماست درآمدتون. خواهش این برج 10,000 تومنه. بله. اب برج دیگه همون 11,000 تومنه. بله. لی فوردی لی میسر دی مگه چه سفت شما نه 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 همون 10,000 تومن. آقا جوری صحبت کنم عالی. شما که انصاف داره. شما که رحم داره. کم کردی. حساب بکن با 2,000 تومن چجوری میخوای زندگیشو بچرخونی؟ کره خونت بکن 8,000 8,000 تومن این وری دیگونه میشه نه خیلی شما مطمئن باشی من این 11 تومن شده بود وری دیگونه آقا شما بیانی دیگونه میشه آقا شان من آقا جون اینم به خاطر گل روی این پیره مرد 8,000 تومن ای بدبخت و عقده یعنی چی؟ ناراحت موسفی تو سرم نی؟ بله بله آقا جان 8,000 تومن شد به نفته برو آقای مالک من میدونستم این بابا شوخی میکنه شما انسان نیستی که جدی میگه شما آدمم نیستی یعنی چی آقا شما یه بشر به تمام معنای نه بابا منظورم اینه که یه فرشته بله چیه فرشته است میگه خاک تو سرت فرشته به این گندگی میشه 400 کیلو فرشته میشه جان من یه بال بزن یه بال بزن یه متر به پره بالا میفته زمین میترکه این فرشته مادره هرچی باشه عوضش عظمتش مثل یه کوه میمونه این کوهه؟ بله تپس ببین یه کاری میکنی اجاره رو ببره بالا آقای مالکوش شما دوست داشتنی هستی من باید به عنوان تشکر یه بوسه از اون صورتتون بزنم باید ببوسه دستتون دستتونو من باید تشکر کنم خواهش برم تشکر داشته باشی آقا نه رو دیگه آقای مالکوش من شما رو آی دابیو یعنی دو دیگه آقا شما رو آی دابیو ای مرد زنین مرده در بدر این آدم سین چوبتر میشم میشه از آدم تو از این تشکر کن نه من آقا خیلی ممنون دست شما در آقای عزیز چیه؟ تشکر چیه؟ بابا چیه؟ بله مرد حسابه
ما ماهی 3000 تومان به نفت کار کردیم اینجا. ماهی 3000 تومان تو حاضر بودی 1000 تومان کم نکنن. خب دستتون درد نکنه آقا. دستتون درد نکنن درست نیست که. چی کار کنم؟ بالانس بزنم. بالانس بزنه. باشه. در بدر بی پدر. تو پول داره رنگ بخره سرت رنگ کنی. ولی پول ترجمه رو نمیدی اینجا. چی؟ پول ترجمه رو بده حداقل. ها، ای فوردیلی میگردی سه مگردی شو من تو شفتی سه فرنگ. ببینو زودتر بگو دیگه. رسل مرده های دیوانه. باریکالا تقی احسن مرحبا. هر کسی این زبانه نمیفهم مگه نه؟ امرتسی نفارتی منتی ناتو پره. مگه نفهمیدم؟ تو تا آخر عمرت هم نمیفهم. چرا؟ برای اینکه زبان مستجر مستجر میدونه چی؟ والله اینکه... دیدی؟ ای وای خواهر دیوانه تو من. شوهرم رفته عروسی کرده. ای بابا خوشبال شام کی میخوریم؟ شوهرم دیدی بابا چی شده؟ اون یه زن بچه دار. ای یاده بیدار آبرومون رفت. ای وای خواهر من جواب مامانت چی بدم؟ خوبه نرفته با یه زن جیاندار عروسی کنه. فقی جان ای بوغ میزن آه. آقا تقی قربان تو برا میلن میگم تو دیدی؟ ندیدی من ندیدی نه؟ تو که ندیدی؟ از دست این زلزله من نمیتونم واسه میشه الفرح برم کجا؟ منم تنها هم ندارم تقی دیدی؟ من ندیدم دیدی؟ بقودا ندیدم با تو هم میگم دیدی؟ میگم ندیدم دیگه بابا ندیدم تو که ما رو نسل عمر کردیم چه ریختی قیافه ایه؟ آگاه کار کاتاگیر گزارش میدهد. دیدی گزارشش منفیه یا مثبت؟ ای سیستر من انقدر دیدی نکن ببینم جناب کارگر چه گزارش از وقوع جنایت میدهد. زمانی که آگاه کار کاتاگیر گزارش میدهد خفشید باز جفتتون بودم خفشید. چش دیشب نصف های شب بود. ساعت از 8 شب 1 دقیقه گذاشتم. من همراه گرهان دوم خودم که متجاوز از 1 نفر بدونم خود من بودم با اسلحه‌های سرد و گرم که عبارت بودن از پپسی گرم و چای سرد در کوچه ها در کمین من دید جفمید بودم که ناگهان با این دوتا چشم خودم دیدم که دیدی رفت اون آگه خانم تروکیان افکار جناب پیشه من خراب نکنید. من از افکار آگه خانانه بیرون نیارد. خفشید چشم که ناگهان دیدم یک اتومبیل که یه خورده شبیه ماشین بود جلوی یه در که شبیه گاراژ بود ترمز کرد. به محض ترمز کردن اون ماشین من به وقوعی یک جنایت عشق‌انگیز پی بردم. دیدی گفتم چرا به دیدی رو افتادم بینی تا کتا اینقدر دیدی نکنید. خیلی خوب چشم اطاعت. به محض افتادن اون ماشین که شبیه لاک پوش بود از اون ماشین یک زن دختر نما پیاده شد. دیدی خدا من میدانستم بالاخره کاری که نباید بشه شد. ای خدا جان تو چرا داری گریه میکنه؟ چرا این زنان شوهر مرده به سر کلت میزنه؟ مگر شوهرت مرده؟ چرا گریه نکنم؟ چرا؟ حالا نمیدانم چطوری و از کجا برای ملوکه داره شوهر دست دوم نیمدر پیدا کنم. هیچ ناراحت نباش شوهر دست دوم زیاده فقط خفشید. آن دن دختر نما از ماشین پیاده شد. به طرف در رفت. در زد.
نه فوشکا زد. چی زد؟ اینجوری کرد. سود زد. از پشت اف بی آی مهندس جشمیت با لطافت شورنگیز اشکنگیز مجنونوار گفت کلی این مجنونوار هست؟ آن زن دخترنما فریاد کشید و با عصبانیت گفت منم عزیزم دیدی دیدی اصلا نمیگم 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 نه خواهش میکنم بگو حرف نزن تمام برنامه ایوان تو خراب کردی مشتک برده کسا گرده کسا نیزیان قربانه تو برام الهی برو مولود نراحت دیگه تو نباید عصبانی بشی مرگ من بگو بقیه چی شده من مهندس جشمیت را با این دوتا چشمای شهلای اینکیم ها با نگاه های شیطانیم ها با طالع نحس چهار دیدم خوب که آن زن دختر نما را راچی راچی ها چرا به راچی واچه افتاده ماچ کرد دیدی ای آمان ای جنایت کار ماچگی من از اولش میدانستم این بدبخت ننمورده اغده کم ماچ بیری داده تو بمیری میرم انتیکا پرش میکنم نخه شوهر خودم خودم میخوام بکشم خودم من میکشم خودم میخوام بکشم جفتتون با هم بریم بکشم خیلی خوب کشتمش تمام قاتل اومد بری کنار کشتم تمام شد دقیقاً خیالتون راحت باشه کشتمش دست دبالت تکون نخور چون خودت همین الان به قتل اعتراف کرده همین الان تو اون سره به من بگو در کجا و در چه ساعتی و با چی کشته با دمپایی تو آبدارخونه چند دقیقه پیش مقتول چیکار کرده انداختمش سطل آشغال یعنی ریزیدش کرده نه همچین با دمپایی زدم مرد تغییر تو چرا زیرا برای چی چرا تو که هرگز در عمرت جنایت نکرده بودی چرا تو که حتی آدر به یه مرتر نرسنه بود چرا دست خودم نبود نمیخواستم اینجور بشود دیگه ببینم مقتول اسلحه داشت نه بی دفاع بود چند نفر بودن یه دنه چند روز در پیش بوده اون 15 روز بود منو تعقیب میکرد بالاخره هم کشتش حالا اگه آقا تقه تو رو ببرم تناب بیندازم خدای نکرده گردن زرف بکشم بالا چه میشه چارا پسر تو نگفتی تو 15 روز جریانه با من بگی من یه فکر چاره چیزی برای تو بکنم میزد میکشتتت بدبخت مگه چی بود تو منو بکشد موش تو موش کشی کردی؟ بله تو آزاده در دادگاه تربیه شده همین الان برو شهرداری فورا اونجا جایزه موش کشی که بگیش میگم مشتک بر جدی شکل کاراگاه ها شدی ها شده دیگه حقی به جای مزخرفات برو یه چایی بربریم چی یه دفعه دیگه بگو نشنیدی گفتم به جای مزخرفات برو یه چایی بربریم ایوا شافنر شکستی ما از چایی نری ادای منو در میاری نه نمای تو رو در میارم چای چنشنبه بیارم دوشنبه پنجشنبه جمعه چهارشنبه ساکت باش برو چای بیار نفهمیدم آقا تقیم بگر اینجا چای جمعه چهارشنبه پنجشنبه داره از روزی که من اینجا کار میکنم آقا یه قوطی چای داده انگر صبح دم میکنم شب خوش میشه دوباره صبح دم میکنم اینجوری خیلی مواظب باش این دفعه تو بمیری از اون تو بمیری نیست به مرگ تو اخراجت میکنم الان میرم پدر جمشیده در میارم بعدم میام پدر شما جفت رو در میارم زهر من درد بیدر من واسه منم بیام بلو دیدی آقا تره دستت درد نکنه پس به مام چای دست دوم میدادی نه بابا من چای خشک از خونه میارم یه گوری مخصوصم دارم هر وقت شما میای از اون چای میریزم قربانت برم واقعا آقای تو میشم آقای مشتک برام بله بالاخره تکلیف این زن و شوهر چی شد به کجا کشید آقا تقی من فقط همین فهمیدم که مهندس جشمیت آدم خیلی خوب آغاز و متن ولی اما این خانم چوری خانم بد اخلاق یه دنده و لجبازه منم چون دیدم موضوع اینجوری اینجا سر به سر این دوتا گذاشتم در ضمن گفتم مهندس جشمیت یه زن ماچ کرد کی بود خواهرش بود مشتک بود
به قول معروف من و تو نه سر پیازیم نه ته پیاز بلد. ولی باید کار بکنیم که زندگی این زن و شوهر به هم نخور. راست میگی. پس بیا یه نقشه بکشیم. نقشه؟ پس در این صورت میرم به سوی یک نقشه داغ و داغ و داغ. مواظب باش دستت نسوزه. نه منظورم اینه که یه نقشه داغ و پرآشتی باید بکشیم با شرکت تمام زن و شوهرهای قهرنگیز. جایزه لحظه به لحظه گره کشی زندگی شاد شیری خندان برکان پیدا کردم. تحویل کلان ترش میدیم. بیا بابا گوشت بیار. نه. پس در این صورت میرم به سوی یک مأموریت جنایی دیران و خانوادگی. یا میکشمش یا اولدرم. آرنولد وارد می شود. ترمیناتور چهار. ترمینال چهار چی کار می کردی؟ ترمیناتور چهار. چی شده؟ چی شده؟ ساکن باش. آخه چی شده؟ هیچی نگو. می خواهم یه تلفن کنم بهم میو هم خراب نشده باشه. آخه می دونم آقا تقیه زمانی که می خواستم بیام این مأموریت چرخ قاره رو بردم گذاشتم جلوی قصدابه اسکر به ایش که بردم میمه ها بفروش حالا باید یه تفلیوم بدنم بینم فروخته یا نفروخته. بیا برو دنبال مأموریتت بابا. اول تفلیوم واجبه بعدن. شماره از چم بود؟ یادم نیست. علالله میگم بگیم یه دانه دو دانه سه دانه چهار دانه پشت دانه شش دانه هفت دانه یه دانه اضافه میگیرم. هلو اسکر How are you fine? اونجا فانفاره؟ اسکر؟ بله سلام علیکم چطور خوبی؟ الحمدلله شنیدم مرسی سلامت باش الحمدلله شما هم مرسی چه خبره؟ شنیدم کجایی؟ من فعلا در یک مأموریت بسیار خطرناکی هستم. نه بابا تا زمانی که تمام نشه نمیتونم فاش کنم. به محض اتمام مأموریتم افشا خواهم کرد. جدی؟ کالر خون میگم شما خجالت نمیکشی؟ چرا؟ با اون هیکل گندت یک گیف قرمز آویزون کرده به خودت؟ تغییر ببین تکنولوژی چقدر پیشرفت کرده. از پشت تیفلی ها که به منه تشخیص میده منه میبینی ها اسکر. بله تو منه میبینی؟ بله اگر منه میبینی من الان چه دوره نشستم. الان یه دنه اینکی زنانه زده به چشید. وای دنه منه میبینی ها حالا چه داره نشسته؟ حالا کلاتو برداشته عرقتو پاک کرده درسته؟ وای دنه منه میبینه ها این تیفلیونش تیفلیون داره حالا چه داره نشسته؟ حالا اصلاحات هم گرفته دسته وای دنه منه دست کرده دیدی منه میبینی داشتم منه میبینه بازی میکرد. چی کار میکردی؟ منه میبینه بازی بلد نیستی؟ دیدی نخه دیدی منه بگو میخوام با کی صحبت کنم. دیدی آخه صحبت نمی کنم همش بگی دیدی منظورم اینه دیدی چی شد. آره دیدی چی شد. دیدی بدبخت شدی. دیدی بیچاره شدی. دیدی خاک تو سرت شد. دیدی علی دست باباش جمشید گرفت رفت. کجا رفت؟ رفت جایی که دیگه نتونیم پیداش بکنیم. چقدر به شما گفتم خانم زن و شوهر باید تو زندگی اخلاق داشته باشن. زن و شوهر باید شریک زندگی هم باشن. نه تیشه بردارن به ریشه هم دیگه بزنن. صبح تا شب زندگی ده ول کرده چسبیده به این برادرت 24 ساعت دنبال جنس احتکار میگرده. چرا این کار کردی؟ حیف اون زندگی نیست؟ ها؟ حیف اون بچه نیست؟ حیف این شوهرت نیست؟ چرا این کار میکنه خانم؟ اشتباه کردم تقی خیلی اشتباه کردم. حالا تو خودتو کمکم کن. خیلی اشتباه کردم. والا من پول خود ندارم جان. پول خود ندارم؟ ایوایی ندارم نگه بابا پول نمیخوام. خب ندارم تقی کمک فکری یالا بیافتی رو تکون بخوریم من
وقتی که تلاش میکنم. ببین یه فکری با حالت میکنم، تو برو تو اون اتاق، هر وقت گفتم بیا بیا نیایی ها، برو دیگه نه. باشتر از این قرار کن برو. اکبر ندارم آگاه کار خطا گرگم را. اکبر ندارم گفتم آگاه کار خطا گرد بسر من خواهش میکنم. آره ازت راست سلام عرض میکنم قربان. خواهش میکنم قربان، بنده جانی رو در هنگام وقوع جنایت به طرف دستگیر و حضور جناب عالی معرفی میکنم. تکون بخور مغزت زرت پرت میره زمین در بیرون. آقای اکبر آقا بله، چون من امروز وقت ندارم فعلا ببرین اعدامش بکنین، بعد فردا بکشینش، پس فردا خفش کنین، پس اون فردا بگیم بیاد من التماس کنم ملک خانم طلاق نده. خب الان منو ببرم بخوشم بعد اعدامش کنم بعد خفش کنم چه جوری بیاد این دام؟ از اون دنیا مرخصی میگیره برمیگرده. آخه این کارا چیه؟ اگه شما حقتون از دست دادین؟ آقای عزیز قاتل تهدید نکن بیا برون بر. چشم قربان. ببین تقی اکبر، درسته که دوستتون دارم و برام قابل احترام هستین، ولی بوتل شوخیتون رو ندارم. کم کم داری من عصبانی میکنی. آی زرت تقی دادگارو تهدید میکنی؟ یک بار دیگه دادگارو تهدید کنم مغزت رو تباشه میکنم. تقی دادگاه کجاست؟ چه میدونم کجاست کجاست؟ تو اینجا میگی دادگاه؟ نه ایا گفتی میخوای بدونی دادگاه کجاست؟ کجاست؟ دادگاه مکانی مقدس، حق مظلوم از ظالم میگیره. نه اینجا که ظاهرا یه دارالترجمه است و باطنا یه تجارت خونه و معامله های آنچنانی توش انجام میشه. تو خودت بهتر از هر کسی میدونی تقی، اینجا به من زندگی ظلم شده. ما تو اینجا میگی دادگاه؟ آهان من تو چشمت بیشتر از راست صحبت نکن، والله موضوع یواش یواش بو میده. حکمت جون موضوع بو داده، فقط یه بوگیر میخواد. بوگیر از خدا بیاد. میره از وسایل چیز بهداشت میخره میره. آقای عزیز بشینین، چفتتونم بشینین، الان من حل میکنم. ای جوانی که میخواهی دهی زن خود را طلاق. به به آفرین برک آنا برکلو. آفرین. بخور نو خامه یا بخور مردم تماشا کنم. بخور من گوشت نگاه کنم. بخور جناب آقای جمشید خان بفرمایید. خواهش میکنم وارد جزئیات دادگاه نشو، التماس نکن، بحثم نکن، هرچی تو فیلم همونو بگو. چرا میخوای ملک خانمو طلاق بدی؟ چرا میخوام طلاق بدم؟ طلاق دادم تقی نفهمیدم در کدام زیرا برای چه؟ بله جدی طلاق داده؟ بله تقی به نظر من آدم با دلش میتونه طلاق بده و با دلش هم میتونه بگیره. که من این کاری کردم. ای وای طلاق نداده، هنوم روزو دلیه، یه دلش میخواد یه دلش نمیخواد. یه دل میگه بیرم بیرم، یه دل میگه نرم نرم، طاقت نداره دلم دلم بی تو تکنم. چرا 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 زیرا برای چی چرا؟ حقی شوخی بسه، ملوک دیگه غیر قابل تحمل شده. ملوک همه زندگی خودش رو تو کلمه دیدی خلاصه کرده. این قضیه دیدی چیه؟ وای کقی لاغت تو این کلمه رو به زبون نیار. دیدی ملوک مره کشته، من خفه کرده، منم کشته، منم خفه کرده. دیدی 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 منم پشت دیدی. ها؟ خفش ها؟ خفش میگم ببرین دکتر یه کورس ندیدی بهش بدن. میگم آقا تقیب من فکر میکنم این خانم چروک خانم در زمان فوتولیتش باختن ندیده بهش نداده باشن. یه سفکرز. به نظر من شما هر دوتون پدر ملوک و دیلماجیان باید خوب به یاد داشته باشید. اوکی نیور مایند مس. بله موقع شمردن پول سکته دلاره کرده اینجوری. ارث میراثی که به ملوک و دیلماجیان از اون مرحوم رسیده اونم به شیوه جدیدتری این پیوتر کام. بله ها؟ خفش هم؟ شده مادیات. هر روز صبح که از خواب بیدار میشن هیچ چیز و هیچ کس رو نمیرن الا مادیات و تلفن. مولو کوره تقی. ای با چشماش با چای بشور خوب میشی. من میگم بهتر چشماش با نصف کافه بشورم بهتر. از این حرفا گذشته
یه دقیقه صبر کن، من خفشم بعد از صحبت. تقی میدونی مولو کروس و کفا بیدار میشه زندگیشو با چی آغاز میکنه؟ بله سلام، صبح خیر. کار، کوشش، تلاش، حرکت. خفشم؟ 10 دفعه خفشم؟ نه متاسفانه، با برداشتن گوشی تلفن. الو داداش، دیدی گفتم به جای دلار پوند بخر. دیدی بله دیدم. شنیدی؟ با کی بودی تقیی؟ ای وای شنیدی؟ چودی؟ نه آقا من اینجا ایشی نیست. دیلماجیان اینجا چودی؟ نه شما خودت میدونی که من گوشم سنگینه. بله. آقا تقیی دیدینه به اون دیوار گفت. دیدی از اون دیوار زرت اومد به این دیوار. بعد امواج زرت رفت گوش من. اکبر شوخی بسه، تو خودت متوجه شدی چی گفتی؟ نه دیدی گفتم فشش خفه میشم چش. فعلا زمین کرج و با زمین برامی معاوضه نکن. دیدی گفتم به جای لوبیا چکی لپه بخر. حقی آرزو به دل موندم. بگه جمشید علی شما احتیاج به زندگی دارین، احتیاج به محبت دارین. خلاصه انقدر واسط بگم که انقدر خودش با این برادرش در خرید فروش سرگرم کرده که تا بعد در سلی هم با خبر نیست. ملوک هیچی رو نمیبینه تقی جز مادیات. دیگه با چایی هم فایده نداره. من فکر میکنم چشماش آپاندیز مزمن گرفته. خفش ها؟ چشم خفش. بس کنید تقی، ملوک دیگه بزرگی عظمت خدا رو هم نمیبینه. ملوک نعمتهای خدا رو نمیبینه. ملوک بعضی از این مردم توی دست رو نمیبینه. با منه؟ ملوک راز و رمز زندگی رو نمیبینه. ملوک منو نمیبینه. ملوک علی رو نمیبینه. ملوک هیچی و هیچ کسو جز مادیات این برادرش نمیبینه. تا دیگه بیمارستان فارابی هم براش کار نداره. آقای جمشید خان بفرمایید. با تمام صحبتهایی که کردی همه رو کم و بیش من و مشتکبر میدونید. ما میدونیم که مقصر اصلی ملوک خانومه، چون برای اینکه به حرف برادرش بیشتر گوش میده تا شما. بله. اما یه خوردم شما خودت هم مقصری. بفرمایید چرا؟ شما از اول اگر ایشون اجازه نمیداده بیاد اینجا کار به اینجاها کشیده نمیشه. درست؟ بله. ما همه حرفا رو قبول داریم، میدونیم ملوک خانوم مقصری. ولی بیا و آقای کن 24 ساعت دیگه فرصت بده. ما خواهش میکنیم ازت. تقی جون شما چرا خواهش کنی؟ دیلماجیان کجاست؟ خود ملوک کجاست؟ آقا جان ما خواهش میکنیم 24 ساعت به ملوک خانم فرصت بده، شاید سرش به سنگ خورد و افتاد و مرد. تقی چه حرفای خنده داری میزنی؟ ملوک تو این همه سال نتونست اخلاقش عوض کنه، تو میخوای با 24 ساعت؟ شما 24 ساعت به ما فرصت بده، این همه که تحمل کرده 24 ساعت هم روش جای درست میشه یا درست نمیشه. بله. ما هم بهت قول میدیم پای آقای دیلماجیان هم از زندگی شما بکشیم بیرون. بله اصلا طور میکنیم که اصلا میدارم پای آقای دیلماجیان قطع بشه. اصلا آقای دیلماجیان چقدر قطع داره که پاش قطع میکنه؟ خوب میشه پینکیو با یه دفعه بگو زیر زمین را بره دیگه. مترو را بره. شما 24 ساعت فرصت بده. حالا که شما قول میدین پای دیلماجیان از زندگی ما بکشیم بیرون و به زندگی ما دخالتی نداشته باشه، من به جای 24 ساعت به شما 48 ساعت پروژه میدم. ببین 48 ساعت فرصت داده. بله. هر چی هم گفتم هیچی نباید بگی. درست؟ بله. مرد مردونه قول داده. بله. مشتک بر جلو شما. بله. تمام شد. بله. ملوک خانم تقی ببین قرار شد دیگه حرف نزنی. اکبر تو هم به من دروغ گفتی؟ مجبور بودم. ملوک خانم همه حرفا رو شنیدی؟ بله. پی به اشتباهت بردی؟ بله. فهمیدی که اشتباه از طرف شما بوده. حالا باید یه جوری باید بری از جمشید خان عذرخواهی کنی. شما الان صحنه اوج درام انگیز، صحنه خیلی کم انگیز. اوه آقای فیلم بردار. بله. دوربین داماده است. بله. خواهش میکنم این سکانس آخر بگیریم بریم. شام آخر یا نهار آخر؟ شام آخر. چشم خانم عزیز صحنه الان برای شما آماده است. صحنه الان غم میریز. بله. یه جوری درام انگیز، غم انگیز، مهر انگیز.
نرمنگیز میره از جمشید خان عذرخواهی میکنه که شاید جمشید خان شما رو ببخشه برگرد به سر خونه زندگی. چش حاضری؟ دوربین صدا مزوخ نور آماده حرکت حرکت جمشید مردرم میخوام کات خانم این چه وضع بازی کردنه؟ خجالت بکشین اسم تونم گذاشته بازیگر؟ خواهش دوست سر من کارگردان بکنن صحنه به این قشنگی آماده است جمشید مردرم از ما ها ننه من بهتر از تو بازی میکنه تقصیر من سناریو مینویسم آه کرگدن بله میگم آقا کرگدن خب یه دفعه بگو اورانگوتان میگم آقا کرگدن مقصر هستی امثال شما کرگدن ها چرا؟ اگر مسئله یعنی هر کار رو ضابطه انجام بدی رابطه نباشه پارتی باز نباشه مسئله پیش نمیاد آقا این خانم بازیگرنه چی؟ این خانم باید بری تو خونه بشینه سبزی خوردن پاک کنه بری نخول لوبیا بشمار نه که بار نزن باباش تهیه کننده است قشنگ بازی میکنه بله خانم عزیز بله خانم محترم احساس مادری داشته باشید چشم فقط چشم بلد قشنگ بگی خانم عزیز اینجا آموزشگاه نشده که چشم این منم ددمی اندردی ها اصابه نشد خدا خانم عزیز صحنه به این قشنگی یه جوری درامنگیز مهرنگیز میلت جمشید خان اتخواهی میکن یه کاری بکن عشق این تماشا چی در چش عوض اینکه تماشا چی گریه کنه داره میخنده فردا این سریال پخش میشه همه میده اه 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 چش فهمیده؟ چشم نگو بازی تو بکن چش حاضره؟ بله موزیک صدا دوربین حرکت پایان 69 مزوخ آه جمشید من کات بابا خیلی وقت کات شده کات کات مونی ها کات بابا کات شده اصلا نگاهتیم نداره تمام شدی نداره با خانم خیلی بازیت بده خیلی عبدو خیار بازی میکن اینجا یعنی چه ترا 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 یعنی چه خانم عزیز بفرما بشین شما بفرما بشین الان من جای شما بازه میکنم من جای شما من وقتی وارد میشم ببین شما احساس مادری رو ببین چجوری نشون میدم وقتی وارد میشم شوهرم میبینم این چه خوشش اومده من نیستم اینه شما خواهش میکن نگاه کن از جمشید خان یاد بگیر نگاه کن چه حسی گرفتی نگاه کن آه هیچ گوریلی مثل این حس نمیگیره شما خواهش میکنم از حس گوریلیت نیا بیرون مرسی اوکی خب من الان میام جای شما بازی میکنم نگاه کن چند وقتی من شوهرم نیدم چجوری احساسم نشون میدم صحنه آماده؟ بله من رفتم از بیرون حرکت میکنم بیام چی حرکته؟ نور مزوخ دوربین حرکت پالان 89 سیخند 66 برداشت 99 حرکت گرچ درواز شد بابا شما اوبر شونو صفر بگیرین جاشه آه
محتم شید. آه زهر ما، آه خاک تو سر بی احساست کنم. آه محتم شید. عوض میخوام که معذرت میخوام. دیدی خانم؟ دیدی چجوره احساس مادره نشون دادم؟ انگار 80 تا زایدم. خانم عزیز یاد گرفتی؟ آقای آسیستان کرگدن؟ بله. من خواهش میکنم چون بازی شما خیلی قشنگی. خواهش میکنم یه بازی قشنگی تو ارائه بدی. خواهش میکنم تا خانم ببینیم بازی چی. چشم. یه بارم شما بازی کنم. چشم. نگاتیب ندارم حرام کنیم. خانم لطفاً توجه داشته باشین که متوجه باشین. چشم. یه بارم من باز میکنم قشنگ نگاه کنیم. صدا، موزیک، نور، دوربین، حرکت. خانم عزیز یاد گرفتی؟ بله. حالا صحنه برای شما آماده است. شما از حس گوریلیت نیابید. یه بار دیگه این کارو بکنید جاد میذارم کسی دیگه بازی کنم. فهمیدی؟ الان خیلی اونر بشه حاضرم 50,000 تومان که تو داده 60 تومان بدم بازی کنم. خواهش میکنم از حس گوریلیت نیابید. خانم عزیز یاد گرفتی؟ بله. آه شما وقتی خانم اومد طرف شما اگر گفت جمشید شما نرمنگیز خیلی روحنگیز بلند میشه لبخند جکن میزنه زیاد نشه ها پر رو میشه حس قرونه تداشته باش صحنه آماده است بله دوربین حرکت صدا مزخ نور حرکت چه وضعی خانم؟ این چه وضعی؟ دارم این چه وضعی حس گرفتنه؟ تافتان میپذی؟ خانم اینجا آموزشگاه نیست؟ چشم آقا خواهش میکنم شما از حس گوریلیت نیا بیرون حست کمک میده به این حاضرین؟ خانم دفعه آخر ها بله حرکت دوربین صدا موزیک جمشید من شرمنده کات آقای عزیز آقا چه وضعی آقا آقا چرا باد شدم آقا چرا زود من هولی دلم برای دیدی دیدی دستا زود مخواد آشتو کنه در ری نه هر وقت من اشاره کردم شما برو خانم روز میخوام که این دفعه قشنگ بازی کردی خراب شد حاضره؟ بله دوربین صدا موزیک حرکت مزخ جمشید، واقعا شرمندم، معذرت میخوام جکن، جکن دیگه، قدر دیدم که تکرار نشه قدر دیدم که همسر خوبی برای تو و مادر خوبی هم برای پسر میدونم مرسی بکنم خواهش میکنم گذشته ها رو فراموش کن، من اشتباه کردم مرسی این دستم من برای تو گرفتم بوری کتی آدم در زندگی چرا باید کاری رو انجام بده؟ آقای عزیز صندلی رو دیگه ویل کن دیگه الان طورشو دو آشته کردی صندلی رو ویل کن از اون حس گوریلت بیا بیرون اون که عزیز آدم چرا در زندگی؟ بلا چسب صندلی رو آبا صندلی چی هست؟ ویل کن دست باتو بگیرم اینجور ببندم خواهش میکنم ببرم چرا آدم باید کاری انجام بده؟ که احتیاج به مدرسه کیتی نمیدونه چیکار بابا این چی داره
میده. ملک ملک اینقدر این ملوکه خواهش میکنم نگیر. بله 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 نه رو جوزن دارم بابا همونجا ببین. چرا آدم در زندگی باید کاری انجام بده که احتیاج به معذرت خواهی داشته باشه؟ مرسی. یا اینا بخوان تو زندگی ما به صادت بکنن؟ دوتا توف. چرا؟ یعنی میفرمایی ما دوتا آدم نیستیم؟ اکبر جون شما دوست داشتنی هستیم. آقا رفتن صندلی رو با خودت بردارم. اوه جشبه عشق شورانگیز من. منم به تو قول میدم همسر خوبی برای پسره مادر خوبی برای تو باشم. مرسی. به هر حال من خیلی ممنونم که شما باعث شدین ملوک پی به اشتباهش ببره و به سر زندگیش برگرده. خواهش. ما میریم یه زندگی بدون دیدی ملوک شروع کنیم. انشالله اگر دیدی گفت لال میشه دیگه. تمام طلاق قطعیه. قطعیه بله. خداحافظ. مرسی. خدا بای بای. من نمیدونم با چه زبونی از شما دلم هر تشکر کنم. وای مردم از خجالت. تقی دارم قشنگ. وای دادم بابا برو دیگه. خب دارم تشکر میکنم. عدد یه اخلال بشه. دیدی شوهرم و من آشتی کرد؟ دیدی؟ دیدی. خداحافظ بچه ها. سریال روز روزگار تمام شد. دیدی بسم پرنگ صورته بوده؟ هشت اکبر به باز جای شکرش باقیه که کار کردیم زندگی زن شوهر دوباره به همدیگه پیوند خود. خدا را تحت دار مرتبه شکر. همین جای شکرش باقی. بله بله. ای خدا ای خدا ای خدا تو چی میخوای؟ تو چی میخوای؟ ای خدا ای خدا ای خدا ای خدا همونی که خودت میدونی. جونو مرگ من. آقا تقید دستت دست نخوره. بعد از این همه دوستی و برادر و رفاقت و نون نمک خودن چندین سالا حالا تنهای با خدا صحبت مونه. نمیخوای بهش بگی من چی فهمیدم نفهمیدم؟ آها میخوای بدونی من از خدا چی خواستم؟ ها پس وایسا بشنو ببین من چی خواست. بگو بریم. گفتم ای خدا ای خدا ای خدا هیچ وقت هیچ زن و شوهری از هم دیگه جدا نشن. یا اول من خیلی محکم گفتی آقا. نکنه به دادگاه سوم کشیده شده. انشالله درست میشه. ای خدا به داد دلم برس. ای خدا همچین گفت انشالله من مردم آ. ای خدا ترا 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 ای خدا هیچ وقت هیچ بچه بی سرپرست نشه. ای خدا یه عقل به این بده یه پول به من. ترا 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 من پول بیشتر احتیاج دارم. باش زیرا برای چی ترا ترا تو هم پول دار بشه مثل ما بشه. ایبی ندار. میگم آقا تقباد ما رو ببخشن خیلی زحمت دادیم. منم برم این وسائل آگاه کارانه تحویل بدم. برم سر چرخی مونده. آقا تقباد خدا شهرداری باری تو بر. خدایا